جی دوستو، السلام علیکم۔ میلہ مویشیاں ڈیرہ غازی خان دے وچ میں موجود ہاں اور اتھاں اٹھ وی کافی تعداد دے وچ آ ڳئن، بلکہ ہزاراں دی تعداد دے وچ اتھاں اٹھ آ ڳئن۔ اور میں تہاکوں اتھوں اٹھ وی ݙکھینداں جلسے دے اور ریٹ we ݙسینداں کہ کیا ریٹ انہاں دا چلدا پئے تے کتنا کتنا ریٹ they اور کتنا کتنا مہنگے اتھاں اٹھ ہن۔ تے وپاریاں دے نال وی تہاݙی ڳالھ مہاڑ کرویسوں تے جیڑھے لوگ آئے ودن انہاں دے نال وی۔ مردان سے آیا ہو؟ اچھا، مردان سے یہاں؟ ہاں۔ ہر سال آتے ہو؟ ہر سال آتے ہو۔ اچھا، آپ اونٹوں کے شوقین ہو؟ ہاں، اونٹوں کا شوق ہے ہمارا۔ اچھا۔ ݙیو حال ݙاݙا، ٹھیک ہو؟ خیر ہے، خوش ہو؟ ݙیو حال، مال گھندے ودو، ویچی ودو؟ چس ہے، کوئی ریٹ شیٹ ہے نا؟ اچھا اچھا، کتھوں آئے ودو چا؟ کتھوں آئے ودو؟ اچھا، خیر ہے خدا منا، تھکے ٻیٹھو؟ خیر ہے، ٹھیک ہو، خوش ہو، فٹ ہو؟ میلہ لڳدا پئے، زور ہے منا ہے۔ اڄاں اٹھ اتنا آئے کائنی، مال ہے۔ چلو، اللہ خیر کریسی۔ چس چیندے ودو میلے دی؟ گھندے ودو، ݙیندے ودو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اٹھ آندے پئن ہیں ہݨ چنڳے چنڳے۔ سندھی گھندے جوان۔ ماشاءاللہ۔ مل ویسی اٹھ ݙو خوب۔ ماشاءاللہ، ݙاڈھا سوہݨا خوبصورت اٹھ کھڑے، اللہ تعالیٰ انہیں کوں بخش ݙیوے۔ چاچا سائیں، کیا حال ہے؟ خیر ہے، فٹ؟ کتھوں آیا ودیں؟ روجھان کنے، واہ واہ۔ چاچا، چوکھے منگدا کھڑیں دے؟ آکھ چوکھے ڳئن، کوئی لڳے ہن؟ چلو، اللہ ݙیوے یار، مسافر ہیں، سفر کر کے آئیں، اللہ تیکوں جائز منافع ݙیوے، اللہ کرے تیرا چنڳے پیسے نال وک ونڄے۔